ربي ماله مراد متبدل كاع هاد الايامات، ولا يخرج بزاف وماش كاع يقعد معنا في الدار. شا هي هاد الحاجة اللي راها شدته كاع هاك؟ لازم لي نعرفها ونتبعها اليوم وين راه رايح. الو، ça y est الدار راها واجدة، راني جاي وجايبهم، درت كاع اللي قلت لك عليه. اي بسلام بسلام. الحمد لله راها كملت في الساعة، وسارة كي تعرف ما غاديش تامن. المهم راني عارفها باللي اليوم غادي تتبعني حق كاع الخرجات اللي خرجتهم، نعرفها باللي هي شكاكه. نروح نقول لادهم وملك باش يوجدوا، وثاني عمي وليلى. راني خارج وداي معايا البزاوز، وقعدي في الدار بلا ما جيت. خارج كيما كل يوم نيشان، باين عليها بلي حافظتني. كاع كيما كنتو تشوفوا فيا سمعوني غاية الغاية. علاش بابا شكاين مصيبة؟ بلي فمك خلي بابا يهدر. الحاجة اللي هم فرحتني بلي مراد يكمل الدار الجديدة. اي بصحته، بصح نيش دخلنا هادي اللي غادي تفرحكم كاع، بلي مراد كبر الدار تاني ولات تكفينا حنايا كاع بينا وسارة. ما تخافوش ماشي هو الوحيد اللي خدم الدار، انا تاني خدمت معاه. يو بابا كنت نقرا عليها هادي من زمان. تعال عندك. المهم راني رايحة نلم الدار، ما نلقاش ما ندي معايا ندي جوارين. بابا ماما مهبوله ديرها. في ما عندناش الوقت باش تضلي تخملي لنا تاني دركا، كي نروحو نشوفو الدار وعاد نروح يخملي، على خاطرش مراد بيديرها مفاجاة لصالح. ساره لحد الان ما على بالهاش. صح ماذا بيا ما نعيش روحي درك. ايا في الساعة نوضو ديروا كسوتكم. اليوم مانيش مغلغل، ما تغلغلونيش، 5 دقائق ونلقاكم في اللوطو. ماما زوج سوايع معايا خفو. ايا يلا ادهم وملاك روحوا دخلوا لهذيك الدار الكبيرة. بابا اش عندنا مع هذيك الدار؟ ايا صاي ملاك هذيك دارنا. ها بابا صحيتي يا بابا، كاع هذاك الخروجات غير على جالها. واه كنت نتعب باش نقدر نجيبها لكم. روحوا دخلوا لها قبل لا تجي ماماكم باش نفاجئوها. شاهم يقولوا؟ ماني نسمع والو، لازمني نعرف شاهم مدرق عليا نكمل تتباع. يا في الساعة باش ماماكم ما تشوفناش. صاي بابا رانا رايحين. بلاكي هنايا يا سارة. رحنا لحي البزاوز، عندي نروح نتبعه. عند هذيك الدار الكبيرة، كبيرة بزاف، راهم داخلين لها عندهم كاش حاجة. الفضول غادي يكسلني ونكمل ندخل بلا ما يعبوا. صاي هذه هي الدار، غادي ندخل بما انه الباب محلول غادي ندخل normal. ها مفاجأة، ماني فاهمة والو. مفاجأة على واش؟ الغبية اللي ما تفهمش. مفاجأة باينة باللي على الدار. دار داري كدار ليلى. ما كنت متوقعة وليت انا واختي في دار واحدة وماما وسيلينا، والله ماني مأمنة. اقعدي المهم راكي في دار واحدة. راكي تزعفي علينا، هروحي فرحي معانا. وتوحشت لجنونك يا سيلينا. سي هذه هي الدار اللي دارتها. سمحوا لي طولت عليكم في دي فيديو، بصح درت بزاف بلايص. انا درت la piscine للمولود الجديد، شخصيا انا مانيش عارفه الجنس المولود تاعه، وعندي بزاف بلايص فيها. لك كما كنت تشوفوا هنا جبت الصوالح والسرابيت والكسوة، المهم وجبت بزاف صوالح و les jouets باش يلعب البز الصغير في راحته. وهنايا درت مكتبه صغيرة و corner صغير عجبني بزاف. خصو ماما تبغي تقرا بزاف. ونروح لل chambre اللي بعدها، عندنا chambre واحدة اخرى واللي هي الصاله، ماشي chambre للاسف، والصاله جاتها لتحت. وهنايا درت chambre، هذه هي غرفة الضيوف لشخص مجهول. كي تكملوا السلسلة والصوالح باش تعرفوا قبل شكون هذا الشخص اللي غادي يسكن فيها. ونكملوا طريقنا. هنايا نلقاو الكوزينة، عجبني بزاف التصميم هذا دارته لي ليلى. وهنا لقينا la piscine واللي هي اللي عجبتني بزاف، ما امنتش بلي ولا عندي la piscine في الدار مجانا. شوفوا لي غير الجمال تاعها. شوفوا هنايا درت فريجيدير زعما وين نحطوا المشروبات، وهنايا درت petite les jouets، ودرت كراسة باش لي يخرج من la piscine يجمع، ودرت تاني les bouées باش ما ننسوش سيلينا لاخاطش ما تعرفش تعوم وتغير من اللي يعوموا هنايا في الكبيرة جديدة. وشدتني بزاف ما نكذبش عليكم 3 ايام. وهنايا درت مكان الاستراحة، زعما اللي كمل العوم يجي يجمع هنا. وهنايا طلعنا لطابق ليلى وماما وبابا وسيلينا. هنا درت لهم قعدة خفيفة وننتقلوا ل chambre ماما. chambre ماما درت لها غير سرير وبلاصه لل skin care وماريو، حسيت بلي كان هاك بزاف عليها. وهنا الدوش تاعهم خفيف ظريف، ماشي كبير كاع لهذيك الدرجة. وهنا ندخلوا chambre سيلينا اللي معمره غير الوان، طابله اللي هي ليها بوبياتها، وشوفوا شحال عندها من poupée. المهم وهنا ندخلوا ل chambre ليلى. ليلى خيطت لها ال chambre الكبيرة على خاطر كان في خاطرها تدي ال chambre الكبيرة، ودرت لها كاع الصوالح كما راكم تشوفوا. وسريرها هو اللي عجبني بزاف من فيه الدراج. وهنا درت لهم منطقة الغسيل باش يقدروا يغسلوا كسوتهم. هذه chambre تي ماشي ما تشبهش كاع ل chambre ماما، اختي كانت دايما تقول لي بلي تشبه ل chambre ماما. وهنا درت منطقة لعيد ميلاد وماريو ليا. كيما هكا كملنا ال chambre ندخلوا ل chambre ملاك، عندها نفس السرير ليلى و télé ومكتب وين تقرا وطابله هي وسيلينا وماريوها باش تقديه، والمرايه عندها قصة كبيرة من بعد. وماريو ادهم، وعجبوني بزاف هاد التواقيع اللي هدت بزاف منهم في الدار، وهاد القعدة اللي هو وصحابه ومكتبه وصاي كيما هاك سريره. وندخلوا للتواليت تاعنا واللي هو نفس التواليت التحتاني بصح بالعكس. وكيما هاك كملنا الطابق الثالث والثاني، ما مرتبين والو في الدار عليها كنت تشوفوها خاوية، على خاطرش كي نرتبو كاع صوالحنا غادي تلقاها عمرت بزاف. بصح ادهم ما غاديش نكثر لها الكسوة هو وملاك، غادي كل خطره نظل نشري لهم. و chambre تي غادي نكثر طبعا فيها skin care، mais انا نعشق skin care والعناية بالبشره. وكيما هاك صاي كملنا الجولة تاعنا في الدار. المهم بغيت نقول لكم قبل نكمل la vidéo، بغيت نقول لكم حاجة مهمة، باللي غادي تبدا سلسلة جديدة من يومياتنا. وجدوا رواحكم على خاطرش هذه السلسلة ما غاديش تخليكم تخرجوا منها، ماضي الام وبزاف صوالح. ما تنسوش تقولوا لي رايكم في الدار، و bye.